سفارش بدی؟ آها. ای چیزه؟ قیمت سیم‌کارت رنده. 5 میلیون تومن قیمت یک تا سیم‌کارت؟ 5 میلیون تومن نیه بابا، 50 میلیونه. 50 میلیون؟ آقا، مگه 50 میلیون نیه؟ نه آقا، 500 میلیونه. 500 میلیون؟ مو دانستم تو گران‌فروشی، ولی نه تا این حد بابا. ایشون میشی نیه که آقا، مو فقط واسطه‌م. یعنی آدمی ایسه که 500 میلیون هدینه یک تا سیم‌کارت یاگیره؟ بله آقا، سیم‌کارت دنی بالای میلیارد. چی گناه خبره؟ سیم‌کارت ارزون چی دنی؟ وا بدی، تو پول حروم کنی، تی کار نه. آقا، روز به روز پول بی‌ارزش‌تر بودره، حداقل یک تا سرمایه‌گذاری کوچیک انجام بدیم. یک تا سیم‌کارت اعتباری هنه 10 میلیون. اعتباری 10 میلیون؟ شماره‌ش چیزه؟ 911 817 84 88. اینو گونی رند؟ بله ده آقا، از هفت شماره‌ی اصلی چهار تاش هشته. 817 84 88. خو خوبه دیگه بابا، همینه هگینم. ری اعتباری یا؟ اینم ایرانسل مورسن، در آینده تبدیل به ثابت بنه ده. خودت دونی. به اسم تو قسم، اینه هگینم 10 تومن، بعد فروشنم 20 تومن. بعداً همه با هم هنیم ایره، همه‌ی شمره ساندویچ هدینم. خدا بکنه.